بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین۔ الرحمن الرحیم۔ مالک یوم الدین۔ ایاک نعبد و ایاک نستعین۔ اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين۔ اللهم كن لوليك الحجة بن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد، عجل فرج آل محمد۔ اللهم صل على محمد وآل محمد۔ صلوات۔ صلوات اچی آواز نال۔ یعنی کہ بھئی آواز ساؤنڈ دی نا اتھوں آوݨی چاہیدی ہے، نہ کر بندہ اتھے کرے تے تاں آواز آوے۔ تھوڑی آواز ودھا ݙیو، زندگی ہووے۔ صلوات اچی آواز نال۔ اس مجلس دی قبولیت واسطے وی صلوات بآواز بلند۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر دا معنی ہے اللہ سب توں بڑا ہے۔ اپݨے خالق دا ناں سارے مل کے بلند آواز نال چاؤ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری، حسینیت، یزیدیت، اہل بیت دے دشمن تے لعنت، سیدہ دے دشمن تے لعنت۔ اچی صلوات پڑھو خاندان تطہیر۔ کائنات دا خالق تہاݙا ٹرایا منظور فرمائے۔ بانیان مجالس دی مالک توفیقات اچ اس توں زیادہ اضافہ فرمائے۔ جتنے بیمار ہن مالک شفا عطا فرمائے۔ جتنے بے اولاد ہن خالق اولاد نرینہ عطا فرمائے۔ جتنے پریشان حال ہن مالک پریشانیاں توں نجات عطا فرمائے۔ اس نازک دور اچ خالق ہر شریف دی عزت محفوظ فرمائے۔ جتنیاں حاجتاں، آساں، امیداں جائز لے کے اس پاک بارگاہ اچ حاضر ہویا، مولا منظور و مقبول فرمائے۔ اس ذکر دی عظمت دا صدقہ خالق کائنات تہاکوں ساکوں کہیں دا محتاج نہ کرے۔ ہمیشہ ایہ ذکر نصیب ہووے۔ سیداں تہاݙے مہمان۔ سفر ڈھیر سارا ہے، کافی دیر دے حاضر ہویاں۔ پیر مشتاق شاہ جی ہوراں حکم کیتا ہئی تے وعدہ وفا ہو ڳیا، تہاݙیاں زیارتاں نصیب ہو ڳئیاں۔ بسم اللہ۔ اگر اجازت ہووے تے ہک شعر مسدس دا پڑھ ݙیو۔ تھکے تاں نہ ہو ٻیٹھے بابا؟ مقدور ہمیں کعبہ ہے تیری وصفوں کی۔ کیا بات ہے یار۔ سبحان اللہ۔ رقم صلوات پڑھو سوہݨے دے نام تے بلند آواز نال۔ اچی صلوات پڑھو خاندان تطہیر تے۔ اللہم صل علی محمد و آل۔ مہربانی۔ آباد رہو۔ ٻیٹھے ہو سݨݨ والے۔ مقدور تیرا شریک کوئی نہیں، تیری مثال کوئی نہیں، تینوں زوال کوئی نہیں۔ تاں عرض کریاں مقدور ہمیں کعبہ ہے تیری وصفوں کی۔ رقم پڑھو صلوات سوہݨے دے نام تے۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ آباد رہو، سلامت رہو۔ بسم اللہ۔ تے اے چولے بھائی سبحان اللہ۔ بسم اللہ کراں۔ میں جݙاں منبر تے آیا نا سائیں، بڑے مصائب دے عاشق لوگ ہو، تے میں ہاں سید۔ مولا شاہد ہے، ذاکر بݨ کے نہیں، مکاݨی بݨ کے حاضر ہاں۔ جتھاں میں کھڑاں، اے منبر نہیں، اے قبر حسین ہے۔ اکھ ڄاݨے تے رلی ہوئی سیݨ۔ اے چولا ہے۔ او میݙے ٻچڑے دا کیتے عرش دا سیݨ طواف۔ تے بی بی آہدی ہے، میݙا اللہ، اساں کیڑھے جرم دے مجرم ہیں، کرے ذات تیݙی۔ رووݨ نہیں آندا تاں متھے لوا کھڄ۔ انصاف۔ جی۔ اساں کیڑھے جرم دے مجرم ہیں، کرے ذات تیݙی انصاف۔ واہ واہ۔ او میں صدقے تھیواں۔ اچھا وت آہدا نوکر۔ اساں کیڑھے جرم دے مجرم ہیں، کرے ذات تیݙی انصاف۔ روندے کیوں ودے ہیں؟ تے ہک